نقول له زيد كمل واصل، راك عاجبنا ما شاء الله. انا وحده من الناس عندي 68 سنة في عمري، راني فرحانة به، وان شاء الله ربي يكملنا الفرحة دايما والله ينصرو. دزاير تيوب، أول قناة إلكترونية في الجزائر.